باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستوں کی خدمت میں حاضر ہوئے ہیں پہلے دی طرح بھائی ملک محمد نواز۔ بھائی دا نام ہے رہائش، انہاں دی چک نمبر 613 گاہ بے شدمان کا چک، تحصیل تاندلہ والا، ضلع فیصل آباد، تاندلہ والا تو ساہیوال روڈ، دریا راوی شرازہ پول پتن تو پہلے آتا جی گڑھ فتح شاہ، گڑھ فتح شاہ شہر دے نال ہی انہاں دا 3 کلومیٹر تے پنڈ 613 نام نمبر ہے، شدمان کا چک نام ہے۔ بھائی نواز دی ماشاءاللہ ہر ہفتے دے وچ ویڈیو لگدی ہے، 2 دن دی، ایک بدھ دی اور ایک اتوار دی۔ پچھلی ویڈیو لگی اتوار دی، جنوری دے وچ دکھایا سن 6 تو 7 غالباً، وہ جتھے جتھے سیل ہیں۔ بھائی نواز اپنے بقول دسن، اللہ پاک انہاں دے دوستاں دے نصیب وچ کرے جڑے دوستاں نے اپنے اس اعتماد ٹی وی چینل تے میرے تے اور بھائی نواز تے یا دیگر دوستاں تے بھروسہ اور یقین کردے بھی ہیں اور کر کے جانور خریدن، اللہ پاک انہاں دے نصیب وچ کرے جی۔ ماشاءاللہ بھائی نواز دے ہر ہفتے دے وچ ویڈیو لگدی ہیں 2 اور ہر ویڈیو دے وچ جانور ہوندے ہیں 7 تو 8 اور ہر اپنا ہفتے دے وچ ماشاءاللہ 15 تو 20 جانور سیل ہو رہے ہیں۔ اللہ پاک انہاں دے کام کاروبار وچ برکت پائے، اچھی چیز لے کے آندے ہیں، اچھا معیار ہوندا ہے، جس بنا تے ماشاءاللہ اچھا کام چل رہا ہے انہاں دے، اللہ پاک مزید انہاں نوں ایویں ہمت توفیق دے وے۔ باقی اللہ پاک خیر کرے، جانور دکھانے ہیں۔ اج تاریخ 8 بدھ دا دن ہے، 6واں مہینہ جون دا 2022، بدھ دے دن دی ماشاءاللہ ویڈیو لگا رہے ہیں، جانور دکھانے ہیں۔ ایک دوسرے تو اڈر کوالٹی دے جانور ہیں، خوبصورت ہیں تے نسلی ہیں۔ باقی جانور ویکھنے شوق نال، لینا دینا نصیب تے مقدر، جتھے جانوراں دا مقدر جانا انہاں نے اتھے ہی ہے، لیکن شوق نال ویکھنا ہے اور ویڈیو نو دوستاں تک پہنچانا ہے۔ سبسکرائب بھی چینل نو کرنا ہے تے اگے تک لے کے بھی جانا ہے۔ نمبر ہے 0341484596، واٹس ایپ تے لوکل نمبر ہے۔ نواز بھائی اپنا دس دن، باقی انشاءاللہ جانوراں دی ڈیٹیل سپیشل اور خصوصاً دوستاں انہاں واسطے دعا ہے کہ جڑے دوست اپنے اس ملک پاکستان تو کسی بھی کنٹری دے وچ باہر رزق حلال دی خاطر اپنا پردیس کٹ رہے ہیں، اللہ پاک انہاں نوں ہمیشہ ہسدیا وسدیا خوش آباد رکھے تے رزق حلال نال جھولیاں بھرے اور اپنے حفظ و امان وچ رکھے، کسی قسم دی تنگی مصیبت پریشانی تو اللہ پاک بچائی رکھے جی۔ جی بھائی نواز، السلام علیکم دوستو، میرا نمبر ہے 0344-29-719، ٹھیک ہے، میرا واٹس ایپ دا نمبر ہے، لوکل نمبر میرا 0343-73-84-513۔ پچھلے جانور دی دس دو، پچھلے جانور بھائی منظور 3 گئے نے ملتان جی، 2 آزاد کشمیر کوٹلی، ٹھیک ہے، 2 تے جانور گئے نے تے 1 جانور گیا بھائی اسلام آباد، ٹھیک ہو گیا، اللہ پاک انہاں دوستاں نصیب وچ کرے، لے او جانور جی۔ پہلے نمبر تے 200 جانور دکھا رہے ہیں، ڈیٹیل بھائی نواز دس دن دے تے جانور دکھا اسی دنے، ماشاءاللہ تھلے کٹا جی، خوبصورتی آئے تے لباس آلی حد مکی ہوئی ہے بھائی منظور، جتنا لباس آ کے آ جاوے اتنا لباس ہے ماشاءاللہ، ٹوٹل ہے لباس ہی لباس ہے ماشاءاللہ، لباس ہی لباس ہے۔ دوسری گل ہے بھائی منظور ہے جی، بالکل آ جڑا پھوٹنا چڈا نا جنو آ دین پیشا جی، او نکلیا کھلا اللہ دے حکم دے نال تے آوے، کو بٹن لگیو سامنے نظر آ رہے نے ماشاءاللہ جی۔ اے دسو بھائی نواز کنواں وارا سوئی ہے جی؟ بھائی دوسرا وارا شاہ کالی مرچ، ٹھیک ہے، دوجا وارا سوئی ہے تے کنے ک دن ہو گئے سوئی نو؟ بھائی جان سوئی نو حالے تک بچہ سامنے کٹا بیٹھا کہ بالکل 2 دن دی سوئی ہوئی ہے، دوسرا دن ہے سوئی نو تے لباس دوستاں نے ماشاءاللہ خود ویکھنا کہ کنے واقعی جنو اپا نے نا فوٹ بھائی منظور، چہرہ جتنا آگا ہے اتنا پیچھے ہے ماشاءاللہ جی، ایتھے دوست آپ ہی ویکھ لین، دوجا وارا سوئی ہے تے دوسرا ہی دن ہے اج سوئی نو، مگر کٹی کٹا کٹا جی، کٹا چھڈ کے ٹورو جی، چھڈ کے ٹورو بھائی، شاہ کالی موڈک کو بھائی منظور ہے جی، منہ دی اتنی اصیل سو بھی جندا حساب ہی کوئی نہیں، ٹھیک ہے، اور ماشاءاللہ جڑا لباس ہے نا جی جتنا اگا ہے اتنا ہی پیچھے سو، ماشاءاللہ دوست خود ویکھ رہا، ویکھو دوست کہندے ہن بھی پھس کے جاوے، اللہ دے حکم دے نال مت جو جنو آندے نے لباس ہو ایسو گیا، ماشاءاللہ جی۔ دوجا وارا سوئی ہے، باقی قد بہت ویل تے وجود تے اے دوست نے خود ویکھنے ماشاءاللہ، نسل ذات لو بھائی منظور ہے، اگو ویکھو جی بالکل خوبصورتی والی، اب منہ دی ویکھو چین منہ دیا نہ پے بچے نال پکڑ کے دکھاؤ جی، بالکل اصیل سو، ٹھیک ہو گیا جی، فرن ٹورن دیو جی، ٹورن دے نسل ذات لو ماشاءاللہ، نہ جانورا چلا میرے دے حکم نال کمی ہو سی، جڑے بھی بھائی نواز لے کے اسن، اگر نسل ذات والے تے دودھ والے لے کے اوندے تے ہر ویڈیو دے 7-8 جانور سیل ہوندے پے، اللہ دے حکم دے نال بھائی منظور ہو، اگلی واری ساڈی ویڈیو لگی تقریبا اتوار والی ویڈیو میری جی 11:30 بجے رات دے جی، میں اللہ کولو ڈر کے نا 11 بجے نو 11:30 بجے لگی تے 12:15 بجے میرا مال سیل ہو گیا ماشاءاللہ جی، اللہ پاک تیرے کام کاروبار وچ برکت پاوے، چیزاں چنگیاں تے
دوست پسند بھی کردے کنا دودھ چوائی کروا کے دیندے ہو کرا کے جندی دل کرے بھائی منظور ہو جی اس ٹائم تے 18 لیٹر دی مالک ہے جڑا میں نا 20 25 او میں کو نہیں دسنا بولا 18 لیٹر ٹھنڈا کنڈا لا کے گڈوی مار کے میں نا کنڈا نالے لے آواں دوست مین کے لا جاویں پیمانا مار کے جو مرضی کر اپ دس دے دستی پی بھائی منظور میری تعریف کرن دی لوڑ ہی کوئی نہیں تھانہ دی صاف تھانہ دا کوئی چھٹا پھوارا گلتی مروڑی واد گھٹ ہوے میری ہوسی بھائی ہر چیز دی گارنٹی ہونی چاہیے ہر چیز دی گارنٹی ہوسی چوا بالکل نرم پولا چوا نرم ہے جی میں نہ کہیں یہ بات نہیں بول بھائی قیمت میں نواز دے قیمت کرنی ہے کہ دوستاں نو خوش کر چھڑنا ہے میں نہ قیمت ایں دی کرتا بھی بالکل دوست یاد کر سن گئے ٹھیک ہو گیا جی مگر ا کٹا دسے نے اٹھا بھائی کٹے نو ہوتا کٹا مگر جی دوجا وارا سوئی ہے دوسرے تو تیسرا دن نہیں سوئی نو ہے تے بولا ماشاءاللہ 18 لیٹر جڑا چوائی کروا کے دینا ہے بالکل سجایا دے بداس بھائی قیمت بول قیمت بھائی منظور نے جڑی لا لینی ہے نا جی جائز مناسب ٹھیک ہے بالکل قیمت کوئی مائی دی قیمت منگا نہ مائی جی تے مجھ میری 6 لاکھ دی ہے جی باقی جائز مناسب دے دے دوست نو چنگی لگے 3,95,000 دی مائی دے دے تے باقی قیمت کوئی نہیں بھائی منظور 3,95,000 روپیہ بھائی نواز تیری مجھ نو ویکھیے نسل ذات نو خوبصورتی نو ویکھیے اسی نہیں آندے کہ زیادہ ہے لیکن حالات ویکھیے خرچے ویکھیے رکھنے والوں میں 4 لاکھ نہیں منگیا جی اچھا میری مائی تو جیڑی گل ہے میں 5,000 پہلے لاش کیتی جا کیونکہ پرائز کی میں گنجائش رکھی کوئی نہیں چلو دوستاں واسطے خرچے دی دی دیا کر کے پیار محبت کر کے فائنل جی دس بھائی منظور نا انہاں وچ بالکل تند سے بھی میں منگی ہی کوئی نہیں فائنل جی اکا دی دیا کر کے بھائی 90 نہیں جڑے دوست نو چنگی لگے 3,90,000 دی مائی دے دے سب باقی مائی دے وچ کمی پیشی ہوے کسے پاسو جی دوئی لا لمبر تے خوراک دے وینے سمائی نو جی پٹھا چنگا ویل چنگی مر دھنی کوئی نہ کولی کوئی نہ خوراک دے تے بھائی منظور ہے جی ایڈی ماں دو کے کو ویکھو دو دھنی آیا تے ویکھیا جی آ کو کولی ویکھیا ہے کوئی کولی کوئی دھنی موتی بالکل بریک جی اچھا سنگ نکا نکا بالکل چلو کو 3,90,000 جو پیار محبت کر کے دس فائنل جی دوستاں کو ماڑی موٹی ماں نا بالکل فائنل جی ٹھیک ہو گیا جی لے آو اگے جانور جی اگے دوسرے نمبر تے 200 جانور دکھا رہے ہیں جی بہن واسطے بھائی منظور ہے جی دوست تے کری نا مجھا ویکھ کے ہاں جی تے بالکل ماشاءاللہ دا ایک تا کمنٹ کرن تے دوسرے لباس ویندے رہ جاویں مجھا بھی اگا کتنا تے پیچھا کتنا ہے ماشاءاللہ جی اچھا دوسرے نمبر تے موریو جی مجھا دی قیمتاں تے بھائی منظور ہوندیاں نے گیاں کیونکہ اچھی ماں جو ہے تے دوست کدی بھی چھڑ کے نہیں جاندے جی تے مالی نو ویکھ کے ہی ہٹ جاندے نے گے بالکل جی اسی طرح تو کلے پاس تے تو ویکھ کے ہی ہٹ جاندے نے یار انہاں ویکھنا نہ تھلے شاہ کہیں نہیں جی تے بالکل دوست ہٹ جاندے نے ترن دے جی کھلے کر کے ترن کوئی مسئلہ نہیں بھائی منظور ویکھ کو سنگھی مائی جی ماشاءاللہ شاہ کالی مائی تے پٹھا چنگا اے کدی دی مالک ہے اے جی واپس لے آو دوجا وارا سوئیے مگر کی ہے جی اے دے مگر کچی کٹی مگر ہے باقی دوستاں نے ماشاءاللہ کالی ماج کوئی اکھیاں منکیاں شانکیاں والی گل ہی کوئی نہیں جی جی ساری نکی نکی سنگی دے شاہ کالی ماج ماشاءاللہ مجھاں نو لباس ٹرن تو وی تانگن مجھاں ماشاءاللہ اتنا لباس ہے اللہ پاک خیر کرے اللہ خیر سلامت انہاں نو رکھے کنے اک دن ہو گئے سوئی نو بھائی منظور ہے نو وی دوسرا دن کے تیسرا دن نے جی تازی سوئی ہے دوجے تیجے دن دی کنا پیر کیویں رکھ دی جاندی بھائی منظور ہے جی ساری گلاں نو چلو پیر ماری نا جی کائی نہیں پہن تورا تو تان گوئی کھڑی ہے گی اے دوجا وارا سوئی ہے دوسرے تو تیسرا دن نے سوئی نو تے کنا بولا دا وی چوائی کروا کے بولا بھائی منظور ہے دا کول وی اتنا ہی 18 لیٹر 18 لیٹر چوائی کروا کے ہاں جی دوویں مچ جڑی نے اکے قیمت دیاں اکو پیار محبت سارا کو جیکو تھنا دی چٹا فارا گلتی مروڑی چاپس ماں اوکے ساپس بھائی منظور ویرال ویکھو نا تے موڑ ماج ویکھو جی مگر کٹی کٹا کٹی مگر ماشاءاللہ آپ بھی کٹی تے مگر بھی کٹی تے بولو قیمت جی قیمت بھائی منظور ہے اندا بھی 3,95,000 3,95,000 پیار محبت کر کے گال کر اکے 90 تے دوئی گال ویکھو بھائی منظور ہے جی ایڈی ماں جو کے منہ دے سیل سو جی نہیں کوئی نہ کوڑی کوئی نہ جی اچھا چنگا اے کڈی دی مالک تے چمڑی ویکھو کیا باتاں نے اینی بریک تے میری ذات تے دودھے وی نہیں لبدی جی کو پیار محبت تے پچھ چمڑی والے ہمیشہ تانوں پتہ دو دلیاں مجھ جاندیاں نے 3,90,000 تے پیار محبت مزید بالکل جی پیار محبت کر لواں گے اے جوڑا اگر بنے تے 6-7 لاکھ تے اپنا اے بن گیا جی 7,80,000 دا 7,80,000 دا چلو کو مزید پیار محبت اگر کوئی جوڑا لوے تے کسے چینا تو کسے فارم تو جی کسے پوری پنجاب وچوں جی انہاں دے نال دیاں دو مجھ 7,80,000 دے کو مجھ دیویں تے کم کرنا ہی چھوڑ دیسا اے کٹی بھی اٹھاؤ جی کٹی مگر ہے جی تازی سوئی دوسرا تیسرا دن 18 لیٹر بولے دی چوائی کروا کے اٹھا چھڈو جی اوتا کٹا جی ابھی بھائی منظور کٹا ہے ہاں جی کٹا تساں کٹی دسی نہ چلو کٹا سوری کٹا ٹھیک ہو گیا جی کٹا چلو لے آو جی اگے جانور جی اگے تیسرے نمبر تے 200 جانور دکھا رہے ہیں جی بھائی نواز بھائی منظور ہے جی
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੱਝ ਜਾਂਦੀ ਪਈ ਏ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਤਸੱਲੀ ਨਾਲ ਮੱਝ ਵੇਖਣ ਦਿਓ ਵੀ ਮੱਝ ਦਾ ਕੱਦ ਤੇ ਵੇਲ ਜੀ ਕੈਸੀ ਹੈ। ਉਹ ਤਾਂ ਦੋਸਤਾਂ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੁਦ ਆ ਵੇਲ ਵੀ ਜਿੰਦਾ ਹਿਸਾਬ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਦੋਸਤਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਕੈਮਰਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰਾ ਕੁਝ ਦਿਖਾ ਰਿਹਾ ਤੇ ਪਰਖ ਅੱਗੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਖੁਦ ਕਰ ਲੈਣੀ ਕਿ ਮੱਝ ਦੇ ਕੋਲ ਵੇਲ ਕਿਤਨੀ ਹੈ ਕੱਦ ਕਿਤਨਾ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਥੱਲੇ ਛੱਤੀ ਨਾ ਨਜ਼ਰ ਆਵੇ ਤਾਂ ਕੰਮ ਕੀਤੇ ਦਾ ਕੀ ਫਾਇਦਾ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਬਿਲਕੁਲ ਛੱਤੀ ਬਟਨ ਵੇ ਕੋਪਨ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਪੈਣ ਮੋਲ ਮਾਈ ਦੀ ਕੱਦ ਵੇਲ ਤੇ ਥਣ ਮਾਈ ਦਾ ਕੀ ਬਾਤਾਂ ਨੇ ਜੀ ਥਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਾਰਾਂ ਪਾਸੇ ਦੋਸਤ ਵੀਰਾਂ ਵੇਖੋ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਜੀ ਕਿੰਨੀ ਖੂਬਸੂਰਤੀ ਵਾਲੀ ਪੁੱਤੀ ਮਰੀ ਦੁੰਨੀ ਕੋਈ ਨਾ ਇੱਡੀ ਮਾ ਜੋ ਕੇ ਕੋਈ ਕੋਈ ਨਾ ਚਾਰਾਂ ਜਵਾਬ ਸਵਾ ਦੀ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ ਪਿਆ ਵੀ ਕਈਆਂ ਬਾਤਾਂ ਨੇ ਤੇ ਜਵਾਬ ਸਵਾ ਤੋਂ ਨਹੀਂ ਛੱਡ ਦਿਓ ਨਾ ਭਾਈ ਮੰਦੂ ਕਿੰਨਾ ਬੋਲਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਜੀ ਬੋਲਾ ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਰ ਮੌਕੇ ਤੇ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 16 ਲੀਟਰ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ 20 ਲੀਟਰ ਦੀ ਗਾਰੰਟੀ ਹੋ ਸੀ ਮੇਰੀ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਸੱਤਾਂ ਤੋਂ ਬਾਅਦ 20 ਲੀਟਰ ਦੀ ਗਾਰੰਟੀ ਹੋ ਸੀ 16 ਲੀਟਰ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਹੈ ਚੁਆਈ ਕਰਾ ਕੇ ਬਹੁਤ ਚੰਗੀ ਕਾਤ ਵੇਲ ਵਾਲੀ ਬਹੁਤ ਨਾ ਤੰਗ ਕਰ ਕਰ ਮੂੰਹ ਪਕੜਾਂਦੀ ਹੈ ਲੇਕਿਨ ਮਾੜਾ ਜਿਹਾ ਅਸਰ ਕਰਦੀ ਹੈ ਪਕੜਾਂ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਭਾਈ ਯੂਸਫ ਕੋਈ ਨਹੀਂ ਗਿਆ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਬੋਲੋ ਬਾਈ ਕੀਮਤ ਬਾਈ ਕੀਮਤ ਇਹਦੀ ਜਿਹੜੀ ਲਾ ਲੈਣੀ ਨਾ ਜੀ 3 ਲੱਖ ਤੇ 70,000 ਰੁਪਇਆ ਬਾਈ ਮਨਜ਼ੂਰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਬਿੰਨੇ ਦੀ ਦੇ ਛੜਨੀ ਖੱਪਨ ਖੱਪਾ ਮੰਦ ਦੱਸਦਾ ਪਿਆ ਵੀ ਇਹਦਾ 3 ਲੱਖ ਤੇ 65,000 ਲਾ ਲਿਆ ਬਾਕੀ ਮਾਜ ਮੇਰੀ ਚੰਗੀ ਹੈ 5 ਲੱਖ ਇਹਦੀ ਕੱਟੀ ਕਿਹੜੀ ਹੈ ਜੀ ਇਹਦੀ ਆ ਪਹਿਲੀ ਸਾਈਡ ਵਾਲੀ ਆਉਂਦੇ ਵੀ ਜਾਂਦੀ ਹੈ ਆ ਸਾਹਮਣੇ ਇਹ ਕੱਟੀ ਹੈ ਜੀ ਆ ਜੀ ਆ ਚੱਲ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਕੱਟੀ ਮਗਰ ਦੂਜਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੈ 3-4 ਦਿਨ ਦੀ ਸੂਈ ਹੈ ਤੇ 3,70,000 ਚ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਇੱਕ ਹੀ ਦੱਸੋ ਜੀ ਵੀ ਇਹਨਾਂ ਦੀ ਦੇਣੀ ਹੈ 3 ਲੱਖ ਤੇ 65,000 ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਕੀਮਤ ਚਲੋ ਮਜ਼ੀਦ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਬਿਲਕੁਲ ਜੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਜੀ ਲੈ ਆਵਾ ਕੇ ਜਨਵਰ ਜੀ ਅੱਗੇ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਦੋਸਤੋ ਜਨਵਰ ਦਿਖਾ ਰਹੇ ਜੀ ਭਾਈ ਨਵਾਜ਼ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਦੁਆ ਮਾਈ ਦੀ ਚੁਆਈ ਹੋਈ ਖਲੀ ਗਈ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਚੁਆਈ ਹੋ ਗਈ ਹੈਗੀ ਠੀਕ ਹੈ ਅੱਛਾ ਤੇ ਥੱਲੇ ਕੱਟਾ ਸੁ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਦੋ ਦਾਜ਼ੇ ਮੌਕੇ ਤੇ ਇਹਦੇ ਕੋਲ ਭਾਈ ਜਾਨ 15 ਤੋਂ 16 ਲੀਟਰ ਰਹਿ ਗਿਆ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਬਿਲਕੁਲ ਜੀ ਠੰਡਾ ਠੀਕ ਹੈ ਥਣਾ ਦੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜੀ ਥਣਾ ਦੀ ਸਾਫ ਸੁਥਰੀ ਕੋਈ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਮੋੜ ਵੇਖੋ ਥਣ ਕਿੰਨਾ ਬਰੀਕੀ ਵਾਲਾ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਠੀਕ ਹੈ ਉਹ ਸੁਰਤੀ ਵਾਲਾ ਤੇ ਬਰੀਕੀ ਵਾਲਾ ਥਣ ਚੁਆਪ ਅਸਮਾ ਛੱਟਾ ਫੁਆਰਾ ਹਰ ਚੀਜ਼ ਦੀ ਗਾਰੰਟੀ ਹੈ ਕੋਈ ਛੱਟਾ ਫੁਆਰਾ ਗਿਲਤੀ ਮਰੋੜਾ ਜਾਵੇ ਭਾਈ ਮੇਰੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਹੋਸੀ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਨਰਮ ਚੁਆ ਬਿਲਕੁਲ ਇਤਨਾ ਕੋੰਦਾ ਤੂੰ ਵੀ ਮਾਂ ਨਾਮ ਨਾਮ ਜਿੰਨ ਵੀ ਕੱਟਦੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਇਤਨਾ ਲਿਬਾਸ ਤੇ ਬਰੀਕ ਚਮੜੀ ਦੀ ਮਾਲਕ ਕਾਦ ਚੰਗਾ ਵਜੂਦ ਚੰਗਾ ਤੇ ਥਣ ਦੀ ਅੱਗਾ ਪਿੱਛੇ ਦੀ ਵਿਰਲ ਵੇਖੋ ਕਿਤਨੀ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ ਕਿੰਨਵਾ ਵਾਰਾ ਸੋਈ ਹੈ ਜੀ ਏ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਦੂਸਰਾ ਵਾਰਾ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਮਗਰ ਕੀ ਹੈ ਜੀ ਮੰਗੇ ਰਹਿੰਦੇ ਭਾਈ ਕੱਟਾ ਕੱਟਾ 115 ਤੋਂ 16 ਲੀਟਰ ਦੱਸਦੇ ਪਿਆ ਚੁਆਈ ਕਰਵਾ ਹਾਂ 15 ਤੋਂ 16 ਲੀਟਰ ਗਰੰਟਰ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਦੇਣਾ ਮੈਂ ਨਾ ਦੋਸਤ ਦੀ ਮੋਰ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਅਗਲੀ ਵੇਖੋ ਜੀ ਕੱਦ ਤੇ ਵਜੂਦ ਮਾਜ ਦਾ ਜੀ ਇਤਨਾ ਕੱਦ ਲੱਗਾ ਤੇ ਵਜੂਦ ਇਤਨਾ ਵੀ ਜਿੰਦਾ ਹਿਸਾਬ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਭਾਰੀ ਮਾਜ ਜਿਤਨੀ ਆਖੀ ਜਾਵੇ ਉਤਨੀ ਰਾਤ ਵਾਲੀ ਮਾਜ ਹੈ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਬੋਲੋ ਕੀਮਤ ਭਾਈ ਨਵਾਜ਼ ਕੀਮਤ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ 3,30,000 ਰੁਪਇਆ 3,30,000 ਰੁਪਇਆ ਤੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਦੱਸਣੀ ਨੇ ਵੀ ਕਿੰਨੇ ਦੋਸਤ ਕੱਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਭਾਈ 3,50,000 ਬਹੁਤ ਅਗਲੀ ਗੱਲ ਵੇਖੋ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਜੀ ਮੂੰਹ ਦੀ ਵੇਖੋ ਕਿੰਨੀ ਖੂਬਸੂਰਤੀ ਵਾਲੀ ਮਾਂ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੱਥੇ ਦਾ ਚੀਨ ਅੱਖਾਂ ਮਾਨਕੀਆਂ ਮੱਥੇ ਦੇ ਵਿੱਚ ਫੁੱਲੀ ਵੇਖੋ ਤੇ ਮੁੱਛ ਬੱਗੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਖੂਬਸੂਰਤੀ ਵਾਲੀ ਮਾਂ ਜਿਤਨੀ ਆਖੀ ਜਾਵੇ ਉਤਨੀ ਭਾਈ ਜਾਨ 3,25,000 ਰੁਪਇਆ ਡਿਮਾਂਡ ਹੈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਕੀ ਹੈ ਜੀ 3,30,000 ਕੀਤਾ ਜੀ 25 ਫਾਈਨਲ ਕੀਤਾ ਅੱਛਾ 3,30,000 ਕਰਕੇ ਤੇ 3,25,000 ਕੋ ਮਜ਼ੀਦ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਜੀ ਕੋ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਕਤੀ ਤੌਰ ਹੋ ਜਾਗੇ ਲੈ ਆਓ ਜੀ ਅੱਗੇ ਜਨਵਰ ਇਹਦਾ ਬੱਚਾ ਸਜੇ ਰਹਿ ਗਿਆ ਜੀ ਬੱਚਾ ਦੇਖੋ ਆ ਦਿਖਾ ਲਓ ਜੀ ਆ ਬੱਚਾ ਇਹ ਜੀ ਆਪਣਾ ਕੱਟਾ ਮਗਰ ਹੈ ਜੀ ਹਾਂ ਜੀ ਕੱਟਾ ਮਗਰ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਲੈ ਆਓ ਅੱਗੇ ਜਨਵਰ ਜੀ ਅੱਗੇ 5ਵੇਂ ਨੰਬਰ ਤੇ ਜਨਵਰ ਦਿਖਾ ਰਹੇ ਜੀ ਭਾਈ ਨਵਾਜ਼ 5ਵੇਂ ਨੰਬਰ ਤੇ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਥੱਲੇ ਦੇ ਕੱਟਾ ਠੀਕ ਹੈ ਅੱਛਾ ਚੰਗੀ ਕਾਤ ਤੇ ਵਜੂਦ ਵਾਲੀ ਮਾਈ ਤੇ ਕੱਟਾ ਵੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਸੰਭਿਆ ਹੋਇਆ ਆਹੀ ਕੱਟਾ ਜੀ ਹਾਂਜੀ ਆਹੀ ਕੱਟਾ ਸੰਭਿਆ ਆ ਕੱਟਾ ਜੀ ਮਗਰ ਤੇ ਕਿੰਨਵਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੈ ਜੀ ਭਾਈ ਦੂਸਰਾ ਵਾਰਾ ਠੀਕ ਹੈ ਦੂਜਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੈ ਕਿੰਨੇ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਹੋ ਗਿਆ ਨਾ ਭਾਈ ਜਾਨ ਇਹਨੂੰ ਸੂਈ ਨੂੰ ਤਕਰੀਬਨ ਤੋਂ ਕਮ ਤੋਂ ਕਮ ਨਾ ਜਿਹੜੇ 2 ਦਿਨ ਨਾ 4 ਤੋਂ 5 ਹੋਣੇ 4 ਤੋਂ 5 ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਹੋ ਗਿਆ ਨਾ ਮਗਰ ਕੱਟਾ ਹੈ ਦੂਜਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੈ ਤੇ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਪੱਕਾ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਉਹ ਭਾਈ ਹਾਜ਼ਰ ਮੌਕੇ ਤੇ ਇਹਦੇ ਕੋਲ ਵੀ 16 ਲੀਟਰ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਦੇਣਾ ਕਿਹੜਾ ਕਿ ਠੰਡਾ ਦੋ 16 ਲੀਟਰ ਕਿਵੇਂ ਚੁਆਪ ਅਸਮਾ ਥਣਾ ਦੀ ਪਸਵਾਰੀਆਂ ਤਾਂ ਮੁਰ ਬਾਤਾਂ ਹੀ ਕਹੀਆਂ ਨੇ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਤੇ ਸ਼ਾਹ ਕਾਲੀ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਥਣਾ ਦੀ ਵੀ ਸਾਫ ਹੈ ਥਣਾ ਦੀ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਿਆ ਵੀ ਥਣਾ ਦੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਮੇਰੀ ਗਾਰੰਟੀ ਹੁੰਦੀ ਹੈ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਵਾਲਾ ਸਿੰਘ ਖੂਬਸੂਰਤੀ ਵਾਲਾ ਕੀ ਅੱਲਾ ਬਾ ਖੈਰ ਕਰੇ ਉਮੀਦ ਹੈ ਦੀ ਆਪਣਾ ਦੁੱਧ ਦੀ ਚੁਆਈ ਦੇ
ਉਹ ਮੇਰਾ ਭਾਈ ਜਾਨ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ ਫਜ਼ਲ ਖੁਦਾ ਜੀ 20 ਲੀਟਰ ਦੀ ਮੇਰੀ ਗਰੰਟੀ ਅਸੀਂ ਕੋ ਦੋਸਤ ਨੂੰ ਨਾ ਅੱਛੀ ਖੁਰਾਕ ਦਿੰਦਾ ਤੇ 20 ਲੀਟਰ ਦੀ ਮੇਰੀ ਗਰੰਟੀ ਅਸੀਂ ਅੱਲਾ ਮਾਈ ਨੂੰ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਦੱਸੋ ਜੀ ਕੀਮਤ ਇਹਦੀ ਤਿੰਨ ਲੱਖ ਤੇ 60 ਹਜ਼ਾਰ ਰੁਪਇਆ ਮਜ਼ੀਦ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਬਿਲਕੁਲ ਜੀ ਕਰ ਲਈ ਸਾਂ ਜੀ ਲੈ ਆਓ ਅੱਗੇ ਜਾਨਵਰ